marka hadii alla u tilmaami lahayd oo u sheegi lahayd waxa laga yaabaa maadaama isku wadan yihiin inuu garto saa darteed waxa laba dumashiga la kulanto la hadasho oo waxa uu sheegto abaa qofka horta sawir baan ka raadinayaa gabadha maalinku uu soo dhig telefoonkayga inuu ku jiro bal waan soo raadinayaa saaxiib ahayn gabadha saaxiibtiin miya gabadha qala dhaho uu isaguna yiri maba arki karayo naa bal kaala warba ugu أبايا وفي عنا سيتها الحمد لله سيتها هو عنا ما شاء الله محاسة يا عنا هاي صح ورش تربة تدسة ما يوم عنا سكسو كعو يوم هنوم باك وعيميا والله وتشوف كده بلاش بلاش بس كتشرة بلاش كاس بس كتشرة ما كحاملة اللي بلاش كوا ولا يسكدر يا ماي وحام كوري وحام ربيين عند ماشي قاق برا أمرك إلى إسلام يلبو دكتور يشقي يحبو دكتور يوب حاهد كبعد أنك قدرت كتير توه حان سنس كبدها مر خلاص باري دوم طاي أنا صرتان وحارب من كل شيء أطلبك كويس تي هوش كتير تي وحي أردن يدنك صدوا هاي ح سوالفة هذا الشيء طا هذا تطلب طا حلا غيابة في السكول أنا ويا أنا وحبو مش هيك شيء كريا بوني كودي هاي أنا حيت قتل مال دبل أنتو نينك هسي جو قال هذا صار بقوة ده نهاي يعني بنان كلو بارك نوينا تقولي هذا أنت بدن سكيد كتير تو ها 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 marka hadii alla u tilmaami lahayd oo u sheegi lahayd waxa laga yaabaa maadaama isku wadan yihiin inuu garto saa darteed waxa laba dumashiga la kulanto la hadasho oo waxa uu sheegto abaa qofka horta sawir baan ka raadinayaa gabadha maalinku uu soo dhig telefoonkayga inuu ku jiro bal waan soo raadinayaa saaxiib ahayn gabadha saaxiibtiin miya gabadha qala dhaho uu isaguna yiri maba arki karayo أنا أعرف أنني isana u gisin hadda ninkan waa yahay imika isagaan ka naxayna isagaan leena nolol iyo geeri talo wax ku qoto anigu imika wax kale baygu muuqdaa laakiin sababta hadana shaki waxa ay gelin sabab saaxiibada u diiday maxay tahay walaal meeshan waxba salaq leh ilaahay wax khair qaba ka dhigo bal quraac iyo waxba ku keenay iska fariiso iska nafis walaal aad waad shakisanta laakiin anigu ma shakisanibo ma is dhihin ninkaas waxba ku dhacay mooyaan ana baa waxa wax kale niyadeedu kuma soo dhacay ana walaal waxa shakisana waxaan shakisana ku sheegi ninka taleefankiisi halkan kuugula aad ku taqaanay meel ku kala aan ku qoran ninka maashta meesha ka shaqeeyay lambarkiisa ku qoran taas uu ii qoray laakiin ma ba dhacayo ta ku feego weeyaa inta bada aan jiladaaga qabanayso daha waa ku feego ma ku noo ima dhacayo ila awl kalamaad hal jirin markuu kula joogay ku qoray feeg buu hawala ana sidana camaan reegiga ilaahay ba horta garanay ninkaas inuu noloshiisu fiican tahay ina xun tahay laakiin si nin saaxiibadaana diiday facebookana laga waayay sawirkiina laga saar sawirna laga badan baa jira saa waa ruu xaalad kale laakiin bal insha Allah khayr bas ka noqon saa hayi macaan insha Allah yar yahay wax ku sameeyna baa macaan iska tiib كالي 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 هبون هاي كالي بس كم هاد عاي قبردان قبردان حاملان سلام مشالي يا ريح وسمي سيدي مشالي يا ريح
مشاله سميست غبدا غبدا شيغيسي وا غبدا ميا يا ما عرفت شيغيسي ما صرتين ما نعم غبدا حامل وانا اركا ايدو كلي تاغنا غبدا حامله ما قبلوا ده وا شن بلا صدا وا شن بلا ما حاب برن ويد غبدا حتى سا عرفتي با جيكا كو جرتين دو فلو ميل نقطين امي صح دم الله وات صبرنا ما انت حنوم بس كده دريمس اسكا عاد سنت صحيح طبيعي غبدا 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 صاحبتي ما قبضه. قبضه عسكر هذا صح؟ ها. عيد. ها قبضه هبرتي بعد. قبر كلام مجرم. ما هي مجرم قبضه هبرتي بعد شيء. وعيد كل جيت. وعيد كل جيت ها قبضه سوى كحين. هم أنت ما غرق ريونسا. قبوبة هي غرق ربع هاي قبوبة أنت. هي قب. قبوبة فوق قبستي. قبوبة ما سكديس كل اللي بقى بتشرب محاقة ولا. أنا قبوبة سكدي على هنا أنت كويس كل اللي وين مكتوب إيش. ما هي قبوبة مرور بسكت دابان كل عدنا يسكي مدي سيدي. هذا ساقة حالة ده ساقة واللي سوى عهود إنه ممكن يسوى أنا مراكن كإنه كله بتهربا يا ستك تكي ممكن سوى ممكن مراكن ما كوي هذا شقيني شيء على كذا سكاس أنا عاي أوكي هاي قبرنا كبيرة سفرت ما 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 دم الله دم الله قبره حاملة وعدافة دبنا ذي كذا قف كلام دبي قبره حربين كل شيء كستو دبكا يستكو شيء كتدو ما شيء دبي العاوس دبكا ده واقف قبنا دورنا إن شاء الله و وين دونا لكن هذا لكن نقول نسأل الله عبد الناصر أنا نفتي له قل ذني إيه كأنه كل هذا تري وحن كعب سنة يا كل هذا تري أي محي كل هذا أي ذم أرمى ذم إنه معناه يمكن ما قيسي وحنا كل شيء كتير ما قيس أرض هذا تري أرض ما قيس محمد عبدي محمد عبدي ولا ها مدة لبات صور كم هاي صور لامبر لامبر كي كهاي سينا مدة عيوة ما عتلا دوكا قبانس صور مجرى صور مجرى لكن ما أنت أنا مل صور كذا من سجارة ومحب رادا الصور كذا بنيك ويدو هاي سلوا قرط أنا أذكر كان تعرف تاجبانو أقول رادا أنا ما وصل على هذا بحبي إني كيني ما يا العلا وحتى وصفهم كوك سطر سدر رادا صرت وين أرقنا نكاس ده يا أنا قبرت الريرو هذي ما جيسين ريرو ماشي كذا على طيب halka ka tiri gabadha dadkii dadka Soomaali joogan gabadha waa xamil xilliga ma dir karo guriga walaashay duu joogtaa iska dhasho markay dhasho ay soo nabad ka la baxdo ilaahay nabad kala keeno ninka hadii la helno waa la helaa hadii kan iyada batashanaysa waxaana uma wayse ninkana uma baahanayso umuna waanaysa iyadii ilmihiida baana kaada kadib naag kale naag shaqaysata waxna way soo barato shaqada barri way helaysa isku ma jabiyo nin bilaadan waxaan hoosa laakiin waa in ninka la ogaado la jirta horta ninkaas maxay idin tiri idinka marka intii imaanays say isku aragtay idin ka badh aan gabadha marka hore ma garanay walaa dar ilaahay baan gabadha meel iska taagan oo bac dhar ku wadata oo guriga laga soo saaray oo bay hoofisaan arkay kadib gabadhii madama qof iska dhibaatsanahay gabadh Soomaaliyeed baan ahay sidii baan gabadha ku keenay uurka ayada say ku yaratay marka iska yaratay say ku yaratay uurka doon iska yaranay deenin ها أورك مو كل تشرنا يا إلهي بقى حسي إلهي بقى ربي حيا إسكال علي سمعين فأنا ما قرن كرر لكن إنك هو حماني يا إسلاها أما إنك عندك أجدتك يا أما إنك اللواي أما أورد أنت مو إنه ليه بقى ليه دوانا يا إسلاها ما ليه ما له هو أيه ليه ما له بارما تبيح مرها أنا جوا ما أنا تقول ما أنت على جاوا يا بحب ما أنت ذي ما أنت ذي على جاوا يا بحب بسم الله الرحمن الرحيم دق دق محوها لا يا عبادي دق دق وقتي انا قد ماشي انا دق دق تشوتشي وش هذا يا عوضاني معنا ايوه وش لكن دق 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 دا كله قال هذا مرول بيجي كحين سابق يا يعني خضرة يورن سات ولا لا في عنا هي في عنا حال ضاد مسبح هذا المجري محل لا أصب عز عنتي عن راسوس ممكن سافر ممكن سافر استيبا ما شاء الله تسيت أي ورن المي كور حال ده في عنا ولا لا حات حات اسمه أنا الحمد لله باي معند بس مرة الله أسكت بتشد ولا في عيا وتم بلاد كرت موتة وح ويد عن سيكون على كلام ده هو في حول بقدر وعي قدرت كل عيد كوس اللي كاوين تهي سو منك ما تدي وما تقنا يا أور على ذا يا وما تقنا استرس وكاي ومن كم تقنا يا تقول ولا زي ما كيف كريسيت هرت وحواي على ذا أمر الدقة الله الدقة لكن مرة بعد الدقة أنا عايز الدقة ما فهمت حتى على حال حان وحش كله قف مر ورس وقرت كل عو
وإلهي وقرواي لكن مركو بحلينا كفوج جناتد هذا كله قن مركو حاصلنا حقدرن إلا هاد منك يا كسمر لا هذا وعاوق فكري سانك لا ليس أوقا سمرة وأبارك سين المهي سيسو القبي أو يدل قد يروح لنتي أبا والله ميل سوكا كهل دي سند خضروا أبا حالا دنا دمانت إذن هي سنة هي أم باك هل دي كريتو إمي أبا يدي جيس بيدو كوشي نينك ماذا كسمر كري قف لنتا والله غصف رايو لدي هذا إن الله ما نينك ما كسمر لا هذا متى كالت المهان هاد اللي بقى أنا نوفر أوبشن أم المها إذا كسود لعربت المها بسم الله الرحمن محايل ما يقول سود لي أما دي كالت مركا هذا شيت سكتور دنتا بولت وقي خضر محاكا قدن أبا أبا شاس سمي بكوس المي بحضرب وكوو لازم وكوو بيلوة وكوو بتقانايا كوو ديرين حال علاش كوو دي بيلوة قفا وحبار دالين بيلوة دوا أرحان لاوي قالي أمي دي أبا يو قفكو ومركو وحضلو ساس ماهن هوي أنا هاي أنا مفاند هوي المها أنا دالي قرعني ما كومر دالي نينكاس دباتين قبصتها ودعي كرتا haddi ha taa lagu xumeey aniga waa beerkayga waa kursana waa u shaqaysana dhexda u xirna vande ilma asuurada ma jirto talaabo ilma do markii weynaan ku leey aabeen aaway oo adduud ama dhigay hadii la isku qorana way sarki hadii kalna boqol baa bila aabo dhasho bila aabo kora kula adiga go'aankaagu waa laakiin aniga ilma haygeena suurada ilmahan aba inta kale ana waxa ku qadarsan lahaa ninka sawirkiisu wax ma helayaa wala raadina gawar social media digileen gawar baasa digileen aad ila ninkaana gawar ma taqaanayo ilmo kaga dhuntay ma oranay ilmo kala dhuntay laakiin darilahay si kala u raadinayay waxa sameeynaa gawar ka doona oo facebookeeda maana soo dhigtay oo saaxiibnahay oo soo hambalyeysay waa bixira waa goor dhow mid kale abaay macaanay hadda dhimanaysa dareen kala iska dubay ee maxalla qolkan isku soo xirisan farlad saac dadka soo dhigil mid kale dumaashi maar dumaashi maade ma yaaba dumaashi ismaan maare oo yaa waxay dhahday dadkan xilaa isku leenahay marka iska gaabso ha guriga wala guud ad fiican waay maasha ha hada laakiin adana saasi hooyo sheegtay baa sax ah oo ma insha Allah mid kale tan baa macaan isgiijida ay ilaah ku dibda amol لكن قبل أن رأيك بس كذا لسه فرنسا عم بيروح كذا نيجي كفكرسه والله هذا إله يمكن أداني بوس كده كجيل لا المهن ده سكسو حقه أنا كان محام قراي أسكي لو بلا مجال ده كسر سو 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 هرتاد هنا يربطها صح كرت ما وحنا الغرب هو السيد ناقان سكول كرت دي أورك السكول اللي هو كم وقت قاند وحبا والوقت كقوع سب قبل أن نك يضع تحل يضع عربته هدو حمية هدو نحمين إنه نبتكم مقيم إله بارتنا جوج لكن سكبر إنك يضع تعال قورنا هدو مربك صاقلة لما بحاربة لما مقشية وحواس كدل إلى ألمانيا بس كسو حارلة إما كيضوا أبو حلال إن الحلال أبو كذا لا هدو لعل إله كم مرة جاي تنقطش كل علاهيت حتى لما سمعت لكن لما قال ولا المعنى تكلم ما هني ناقول بناتك خرب بانتا وجبت البانتا لو كيس كلمته متى قالت ناق نوم بس جيجنا ناقول بناتك توفر حمام وكرتيد بدن رجوا جعل لك كبر أنا باي درر كيف بدأ النزول أنا حبوش هذا علاش كواه سمحتها ولا لي قبر داس علاش كواه علاش مجمعس لكنه حبا خروح في عن أضمر كبتقنا يسكن بسدان بتكرت أباي قف بلادك دو ولا شيء من دلها هاي لو ولا شيء تاي أباي قلت لي حقول المال سكسو حق tarag ugu karnaa quraanta ka soo waalan tan saxba qoodi ma sababta uu la kalnaa sanacadu talaa waxa la wadeeriyeen maxay korku woone yaa ku biilay mid kale tan maqal naga asiga walaal kursi mana ka marto xaaritaankidan gabadha maskaxda ku dhalin waana dambi waxa jirto dumashiga waxa ku xasa kartaa gursi na warka jooji dumashiga oo noqon raba duun qara u tagi raba maashi ku jira ha ما شاء الله لا عتنك قادنا يا محيط الشرم بنوكي ما تدري بنو يجانا قنا يا من العاق قادنا نار عاق هذا العاق هو عدمية خلنا ماشي قوي وروح بعد تاني وديز متك الكورة مسكين تبعها عاوي ديز العاق حسي نسيك صحات العاق قبرنا أنا بوجه وهو لا شيء نكى شقوق نقنا يا
وحنا لا سكدي سالا يبي يري أنا سد كذي سكشاك شيء وبفهم واي مركن مول بقين يرم مركن نوتشو صدح عش أفر عش لواب بلاد بيل صدح بلاد أفر وبعرض يا هل ما أنا لح بلاد أنا ماستر أنا مصنع أنا ماستر أنا لمو تشوف إنك أمي يا مرال معنا إذا غدا أنا كويس تطبع ملك وزراء لو خزة سكامس نعم أنا شش اللي ده ترى قبل أنا كنت أنت أول ويا لما نقديري نقبله يا وكات حضره وح أبغى تسكسينه الحمد لله لا لا مصاري لبس فقاب حلا وطبع ورش يعني وحواي كل اللي فما بعرف كوي ويدي حورا قدر ما صانوا يمد ما بعرف كوي يبي وانس دافنا وانس دافنا وانس دافنا حسي بحكي له والله أني بوي وحنا عايب بوري أنا وحنا عايب كمان مسكتة على كده غير كده يا شو حسك صح والله الما استرس أنا استرس حاونو نبلي بنا كوشين كي كان كاغل استرس كاغل ما كان أبوني أبا وحقي ما أنسى الجبرة هذا الجبر كل ما أنسى ها مرك إن شاء الله مرك إيتماد هدي لها لا إلى هلا قبرة صاحبتنا وضحك نسك برتها هدي لها أبا أوكي هي صح ما ميل بمرعسة وصاير نقول أبا يصور ذي نصور هذينا صح والله هو كل ما نبي قلت له مو يعني إن شاء الله تقول هذا إن شاء الله هيا والله شو معنا هذا كمان تمرقت كام والله لا والله هي أرتا ويا بنا كودي لكن هو خيره تمشي جاي بيدو أنا قنا بس إن كم قف كشلي مدة ما معناته نقنا يا شلي قف كي مدة بيدو هذا أنا ما أنتوا نقنا يا شقة دقدق على يبي يا ري أهولة دقدق على يبي يا ري ما حد دقدق على يبي يا ري وبفهم لا أبا أنا إنك كمان كذا سوي له هاي ما هو ده سايق أنا ساسوي واحد دقدق وقصو بحين dadkan ragga dagdagoon nooga yaranay maxay ahaa blood ban isku joogaya un buu yiri bil ma laba blood ku joogo waxba soo baxay oo dagdag maalin ku sheegay habeenimadeed uu baxay anigaana maanta tub kadis waan baxay ama kale la saalay qolo ila saadasho shaqaan tagay waa dhaqan baa askooda dhaqan waxa dhaqankooda waa ma naceebe anaa ma qadan heli karayo ninkii waxa man dhihi laaba haba ku noqon iska joogay iyo wax ka maqlay walaalay abaa laakin fasaxa soo qaadanay أنا هم لقى طبعا ما أنا عايولي مكوار كم قربا لكن حد يكو ما أظن إنه كافي كي موج خير بين قندون تابا ملاط كوا كلاي لأن هاي قبام بأوكي كوا كلنا سمية ودي بين ودي فكرت لكن كل دوت أنا دل أنا أوفم ليه ذا هو حولي وحساس قوم هاي إسكو شقينا هاي أيوة جوهم بنا كاي قعد نفسي حيب التشي ما إسكو شقينا هاي لكن كوا عرعة أمريكي ما أنا إنك يبغى بس ذا مروس لحب لو تمان استرم وتشوفي ماله إلهي خيرك أدق معاني بل إن شاء الله ما يقير في إسكنا قنص هذا جساي عاد صدق رضي عن الحمد لله الله كبرت شيء جساي تمدان أم الله إني مساقف قل هذا تاعنا كف يا با سعدي ما سيته نوده الحمد لله صدق معاني حال هذا في عن سافر صاحبتي هي وركيسي في عنا هي ورك محاسة عادي سعادي اسم دريمسة ما بكون جدا دريمسة سواء ما استنس هاجس كده كوري قال يا جوك تعمي هذا بايا وش اللي واضح لكن ما أنت ما بيميل من هذا شو اللي أنت عادي نختار ما سوش الشعلة نختار ما هنا نختار إلا ما لك استناق أورلي أو هل جبي كجرت هل قولي كجرت مو في إحنا موكتي هذا حتى وحق وقصي بدنا عبر بلانك waa hal qolak soo kacaysa 4 meter la ku jirta warum marka waxa fiican in aad isu furtid oo banaanka aadido magaalada aadido wax istirtido ninki raadis walaal macaan aad dareen sana u fadina qof ka dhalinaa ma jirta maanta cun gaada inta ku qaado ku dhaa isbitaalka aan kaag soo bixinaana kula korna ala saacadii baa halka ka raadiya marka ninka ma afrika uu la joogo afrika ma kula joogo laakiin ninka dad uu leeyahay farac uu leeyahay meel uu ka soo asbuu leeyahay qof oo adduunkan dhul ka dhasha ma jiro waxa dhaha uu san san buu san kishin de ma sawir ma hay waxa ma maxaa raadiya baa laakiin ada aqal daraasay kaag soo baxda nin nin ku qabsay sawir uga ahayn warqada dhan guriga ma uga tagin aba hal midan sameeynaa qaraada gaar ah xajirta saaxiibnahay oo sawirkiisa maaninka meherkeegi soo dhigtay oo dhahay ka qaada laakiin hadda waxa ka qaada ha facebook oo inuu soo qaada oo dhahay ma garanayaa sheekadaas waa fahm waayay marka gabadha ayaa u tagaya ba telefoonkeedu ii dhacay waxa safarna ku maqnayd ba umaleena oo imaaday laakiin kulli guriga ba tagaya oo soo eega ba okay waa tagaya saana sameena bilooyinkaad way soo dhawaada caloosha inay saan soo baxay samaa ugu indhaqsadaan
ولا معاني أسرعنا قرقي هرت إلى آت جيبي جمال ما أنت كسب بدل لو بريك ورد قرقي جوكت وشك كدب نينك وارادينينا نينكاس أنا قاهرين قرقي ما بكسول عبني سدبو أيه وطير حبيبتي لكن أدار أدت ما لا فرنا قف فري وحكو بقوانا من جرت نينك سبر كيسا كوبو إيمانين ما جيسا كوبو إيمانين عنقا أبي ساب هلينين بعنقا محكو أبتر صندونا ما كفكرت بلي يوكو أبتر صندونا إلا أن دتك لن عنقا أبي سلا عركين واي بقل باب لا أبر دي أبا أبي سلا ما عركين أبا محاصل ما يا عنقا يقم سوري ذا مركم سوي حقا ما سوري ذا سلاكي أبي سينا صوي شيد واي دتك هاد السيء وقد عاد عينيسا ولا لي معاني أروسي عادي أقش دتك نحكومة لينا قب سرين أقش وحا مفعنا ننكا ورادين هناي تلاون واك قاد دونا ان شاء الله الى بحرجينا هنا هلنا هذا الصوت ديار وا بحينا والله واياب انا يارين فيري هبي واكنا غورغيغا سو دغو ولالاي معاني تي في غاس داو بانانكاس بلكونكا فرو ادي دنا هو راسو غورغاس يو اور كانا بكو استريس غرودي ابا حسا اي كلي وساس واي غورغا كو خيرني لكن من خلاك بلا هذا كله جوعا أنت أو استرس كان إذا ما أنا استرس كنت وكذا ما أنا هالشيء جساي إلا أكيد لسه لكن هذا اللي بجرت ولا له معاني أدون كم قالوا ده عمل سكوا هلا أنا جاي كان صاحب تأ ما أنت مسكوا كيالين كرت ويا وحى ما أنت أور كذا دي بأكل الشند ما هاي وحى الم هذا كوكر الشند ما هاي لكن وحى صاحب تنمى وكو قرب استأكرا مرك أنا وحى كده هاي لن سمع هذا أنت أقول أنت أقول كوالك أرصدا إنه أقول نهين أبانا لهين أو أبيس لجرمين يكو ما قبر نسوا هذا أدو ولا لا يسبر كأكاسو ما قبرته أبايو مفي عنده الحمد لله وحرب داقة أبا صور كي أمانن كي أسودي كيسي ها أراسك معن بدن إيسو در مهيمة أوا هاي أبا إير هادي حد ها ميل با صور ديغن رباي إير هادي أبا إيسو در حد إيسو در هاي ها وعلى صور در أبعاني قولي هسوك لا يا هي بس خوش على بعض هاي وا بالكالة وربعه قد ساعدين هبي هاي باكا نينك سبر كيسة باكنا ها مكان با سقوا با ما يقوبتا ها محارع هاي ويل كان قرقينا بكو أركي قرقي قرقا هاتا كاسا وداكو أركي قرقي ويل كان الباب كي يقفروا واي ويل كان ساعدين موالان تعدين سي اوالان يعني سي وحي ويلوا ninka si fiican aan wajiga soo xasuustaa ninkii dhahay waa gudaha ka raas gabadha haday joogtay abaa nin guriga jooga ma jiro dumaashiga een wiilasha kala banaanka ka imaadaan waa familka laakiin ma dhaxaysa abaa macquul ba ma aan banin ninkii uu dhaceen ninkan sawirkiisa ee ninkii maalintii albaabkiiga furay si fiican aan isku xasuustaa wajigooda waa hal haydii ninka raadinayso magaalada uu jooga ka dhaxraaday saacadii abaa ma ugu ciyaareysa عيار محاك فلا ولا لي معاني هاي بالشي كلاس أنا أكور قلايا قد دفر بسم الله الرحمن الرحيم